نيل اورنجري اسماعيل بري الى ان حيت الناس باو خول هدا نين اسراعدان ان او اد رفيق دار اما باد دون تغ اما ميل سفر كو سوقو او اد راه نينكي ورغيت كام سيحنا او كورا ورنا سيح ورير كام او تغنا تيروغي ورل كام يرا فريسنا تينا فريسي ولا بدو دو دو ما راعنا تينا راعي نين كولا ما سوقدي كليغا با تاهي تشبو وحن كهضليا إير وح حمر كتاجن أول وحن كهضلي شري لاس عانود يوقوش عدن وكهضلي شري لكن ما أنت وحن كهضلينا وح كتاجن حمر مدرس الوزارة هنورنيا مدنا اسم ماذا يدي هذه حمر بورنيا een raisul wasaaraha horta waxaan leeyahay markii hore xamse abdi barre horta markii hore wa salaama ya raisul wasaaraha assalaamu alaykum raxmatullaahi wa barakaatuh raisul wasaare ta kale een raisul wasaare af soomaaligu waa may ya maxaatiri een afka mayga wuxuu yiraahdaa wangaal jeele walla kala jeele aanaha waa la wada jecel yahay waana la kala jecel yahay bay noqonaysa een horta markii hore raisul wasaaraha umada Soomaaliyeed baa ta markay xigtaa een meesha waxaad ku fadhidaa qabiiliyan kursiga daarood lahaa baad ku fadhidaa een marka waxa wanaagsan een maamulku mar haddu ku dhisan yahay sida waxa daarood leeyahay inaad ilaaliso een wax kasta ha ahaatee ee inta kale ee nin la oran jiray Ismaaciil Bire ilaahay naxay tanasi baa wuxuu hadaan nin israacdan ee oo aad rafiiqdaan ama baad doon taga ama meel safar ku socdo oo aad tahay ninki wargeed kama seexna oo ku dhawr ina seex warreer kama u tagna deynoogi warreer kama yara fariisana تينا فريسي ولا بدو دو دو ما راعنا تينا راعي نقول كل ما سعودي كلي قابات هاي تشبل ها تو واحد وجهي ذا المدحوينه حسن الشيخ محمد هدوك يا هدو ونكا حلك ما كقادنا اتا ودك ما كقاد ونكا حلك ما مقعونا تي ام مقعو والمامل قبلات كما عذابنا تي عذاب عذابنا een dadalka isagu ma xukumaad uu laba xukun joogo een ta kale nin la yiri kursigaagi saxeex kursigaagu fudhay saxeex in la baabinayo oo aan khilaaf ka keenin oo aan roobar horta dadka la tashano oranini tawaninka cali dhux la socdo cali dhux sheegay buu noqonaya een ta kale waxaan ku weydiinayaa raisul wasaare la adiga raisul wasaarihi dalka labada xisbi la sheegayo een ila dalka waa ogto qabiil bi ku dhistay madarood iyo hawiye madarood iyo wala ay halka raaliga hada madarood iyo een ir samala midna ir samala midna darood baale mise labada ba ir samala le een ta kale wixii ir samale loo oran jiray anigu qabiil ma arkay waxaan arkaa isbaahayse ir samale wixii loo oran jiray ma dhaqan galay dadka way jiray wax dhaqan galay ma shaqeeya ir samale miyaana isaadiga kula xumaan raisul wasaare laba xisbi oo midna xasan sheekh maxamuud gudoomiye u yahay midna muuse biix gudoomiye u yahay adiga ma kula wacan tahay in la sameeyo dalka laga sameeyo ma kula wacan tahay labada xisbi anagu waxaan u aragnaa xasan sheekh maxamuud Soomaaliya dan uma wado wuxuu ku socdaa wadadii Jabuuti Ismaaciil Cumar Geelle xisbiyada sameeyay Ismaaciil Cumar Geelle baa sameeyay Ismaaciil Cumar Geellena marna qabyaalad buu ku shaqeynayaa marna danti suu taa oo dadka dooraale buu u shaqeynayaa wuxuu isleeyahay Soomaaliya haddii dawlad iska taagto ee dooraale iyo dadka weyn ee Jabuuti ciidanay mar ma isleeyahay
أنا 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 أدون كان تنسارنا يهشيز تنبئي وحنا قد حيني يا مترتو ما أنتنا تقال كسيدة أنو دورينا هدان ودعين كبدا يضو قول مالي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وحا شرفي أمانتا إنان إذا عدى فص أن هلا كان يقول تمادو ووركي أرمي السعودية أو بنت الله أنك السعودية هذا وجدين دور شوي يقصده ولا عين يقابك هذا أيهين يصير قبل كنا قال وما ركتي وقلي هك وقلي وحن ربا صدق والله بين أن كير هذا منا أن كير هذا مقدس وحي كدا عي هذا كهر مره وحن لا يهاي شعب كرير نقالات مل أي شوقان بق إن عديان وديار جروبان ولا الله هذا كله صدق صدق كدمو أو لقابطي دور الشدة إن أي لرعة عن أو وحوي أي كم من غضان ما دام أي عاصمة دي شوكان دتكي مرايد دو أهانا بنت لنا أيهين وحن لا يهاي شعب كرير نقالات ها عديين هنا عديين أوركا خنعت ها عديين بان لا يهاي صوته أح وأور ديجان ككترسن مركا تاتاسان ليهي شعبك وحن قارسين اياه اني اقعد اياه اركا رنعت ايقو او ماركتي اي تهي مانتي قبلادو اي مدول بقبل كيسي او كعود اينا ايه اركا او سو سارا ايه وحن شعبك رير نقالت كعصان اياه مركو مركا كواد ايه مركا لباد ايه مركا صدحات رنعت اينا اقعد اياه تاتاسو ايه وحن ربا اينا بليف يركب حيوه نظام كيو وناكسنا بنت اللان او دقاقضي او غفي عودها سيدي داتكو صفكو تاغنايين والدين تي ووينيد يو سرغوين كاها يو أمليه ميشا المهو ذا كوسي تي مارتي عدينا يي ووح لغو فانو ووح بنت اللام كو فانتو ووح هرو مرقو لي مدح وينها بنت اللام بروفيسر سعيد عبد الله داني وحوي همبلياون لان هاي همبلياون لان هاي وحان ربا إنان همبلياها كبعدي إنان او قباقو ومدى صوماليات إنا يكود هاي مانتا إن بنت اللان لغو دايدو هركع هذا إيو من نمد هذا إيو وذا جيرك هذا إيو سيدا أوشا غينيسو إن لغو دايدو ووح مقد سوي إيه تاسنا وحان لي هاي شعبك بنت اللان ميل أي شوغان با عدو باد ليدهين عدو قاسنا واد أكتهين وحوي إيه إن أما حمر هاتشوغو أما دلك هاتشوغو إن إنو إسكا إلالينو ومن نمد إيو وذا جيرك هنا أينو دوره ومقدس مدحوينه هنا وحان لي هاي شرف نفسك وحان لينا مدحوينه وأكو تاجر صرنا هاي قابكو حس عبان ينام كسيد ويا هاي وحن لأن هي الله كدايو عذوقنا الله كأقبته تا تاسان كل يا هاي نمان كم مضش الشيء جايو حمر كل شيء راي وحن لا يا هاي وحن لا يا هاي أرتو وري وريوتين ريدا أتقشين ما أها مد أسيحتين أرتو هنا سيحتان بقى كفي عن وحن لا يا هاي مركا هداد قفي عد جارسين إنسان يا هداد نظام كلا جارسين إنسان ما هو نوطن ومدى الصوماليات نوحا دانو اه قفي عود ان لقارو ومدى الصوماليات اي كم يدودو قبيل كي يوحي الدراء اي كبحضو ومقدس صوماليان كنت ما هدو قفي عود ان اي دورتو مدحوين ان دورتو وحن اكسن لكن ام لين ما ايو حسن شيخ انو كينا ايو استغو افرنين ميل كحرتي بنت اللان هو يدي فدرالك هيدو اي كسو عطو قوليه ديگانك او اي سو عطانا وما انت دبرك هايستو مرنا اولي هاي قيامة كان عاية مرنا أولي هاي قورو ميلو كي مرنا وارع سيصن هاي أهلين لياب لوي وحان لان هاي مدحوينها كود بايا بوتلان كود دايو عدو قيدنا وحان لان هاي هدعو ومدى الصوماليين وذا جير كيدا إيا من نمد هذا وان سودو وينينا السلام عليكم ورحمة الله وبركاته.